پنجگور ءِ تہا، بلوچستان ءِ تہا آ ماحول بہ بی، گروپ بنیت ءُ نوں کار بی۔ اول ایش کہ اما ہمے ہر یکے وترا باز مزن آرٹسٹ کن اور تو شاہی رہنمائی بزو، یکے منی ایکسپیرینس اگر 20 سال ہے اور کوئی بھی بلوچستان باز خوبصورت ہیں۔ ہما کہ حقیقی آرٹسٹ بہ بی، آرا پچاری تو آرا کیچ بکن، آرا رنگ زبان پیش بدار۔ اور ڈپٹی اسپیکر شیلا رضا اے گیسٹ ات۔ گڑا ایشی منی کاران چارے تو ہمودا منا گوہر جی خطاب دات۔ باز زر لگیتیں، یکے ایش کہ ما وتی پینٹنگانی فریم ءَ کنگا چک پروسس ءَ بعد کوئٹہ یا کراچی ءَ ما کائیں فریم اش کناں۔ پدا ایشاناں گوں حفاظت ءَ مئے کٹایاں، پدا ما کائیں شو ادا بس ءِ تہا، منی جند بوتا، من گڑا بس ءِ تہا ڈگیانی تہا نہ کرتگا، من باقاعدہ یک سیٹے بک کرتا کہ اے بھی منی پینٹنگانی ہمارا پینٹنگ اگر 10,000 بہا بی گڑا آئی رنگ و برش زر درتا دیما ترا آئی حوصلہ افزائی بی کار بی۔ من شے موجودہ حکومت تا ریکویسٹ کنی کہ ہر علاقے گوہر جی، تئی کہ استیں پروفیشنل لائف ہے اور نجی زندگی ہے، پرائیویٹ زند ہے اور ہما کہ تئی آرٹ ءَ گوں ہمگرنچیں زند ہے، تو شنا بیلنس چون کنے؟ چون؟ آئے بوگاں بیلنس یا اگاں نا گڑبڑ است ہے؟ نہ، الحمدللہ، ما ہما آرٹ ءِ دنیا ءَ کہ سفر کنگا ہوں۔ جی۔ اور کوئی بھی منظرے کہ منا شریں اندازے ءَ نظر ءَ کئے، گڑا ما آرا وتی موبائل ءِ تہا اسکیچ کنی یا مائنڈ ءِ تہا اسکیچ کنی، ما آرا پدا شریں اندازے ءَ وتی رنگ زبان ءَ پیش داری نے۔ اور کوئی بھی بلوچستان باز خوبصورت ہیں۔ ہما کہ حقیقی آرٹسٹ بہ بی، آرا پچاری تو آرا کیچ بکن، آرا رنگ زبان پیش بداری۔ مرچی منا افسوس ءَ گوشگ بی کہ مئے بلوچستان ءِ تہا بازیں پڑا شے ٹوئیں آرٹسٹ ہم متاثر بوگایاں و آ وترا ٹوئیں آرٹسٹ ہم گوشاں۔ بلے ایشی کہ پینٹر ءَ و آرٹسٹ ءَ بازیں فرق کی ہستیں۔ پینٹر ہما ایشی کہ وتی بورڈ لکھیتیں و آرٹسٹ مطلب تخلیق کرنا کیا یک سوچ داری، آ دل ءِ تہا یک حب و واہگی داری، ہما حب واہگ ءَ کینوس ءِ سرا منتقل کن، رنگ زبان ءَ پیش داں، اے حقیقی آرٹسٹ ہیں۔ حقیقی آرٹسٹ آ انسان ءِ تہ ءِ فیلنگ ءَ محسوس کن، ڈنا در کن، کینوس ءَ منتقل اش کن۔ و شریں بلوچستان ءِ تہا باز خوبصورتیں کلر ہستاں کہ ہما دراہ آرٹسٹ مل کے شریں اندازے ءَ لینڈسکیپ، اسٹل لائف بہ بنائیناں و دنیا ءَ را پیش بدار۔ تو لائیو آرٹ ءِ گپ جت، گڑا شما چوشیں ٹیمے بلوچستان ءَ تئی سنگت یا گروپے ہستیں کہ کدی شما چو در کپے او کہ استیں لینڈ اسکیپ ءِ سرا کار کنے یا اے وڑیں چیزانی سرا اے تجربہ بوتا پرے زوتاں یا کئے کئے ہما سنگت یا مردم تئی گوما ہمگرنچاں؟ سر، مستریں چیز ماحول ہیں۔ پنجگور ءِ تہا، بلوچستان ءِ تہا آ ماحول بہ بی، گروپ بنیت ءُ نوں کار بی۔ اول ایش کہ اما ہمے ہر یکے وترا باز مزن آرٹسٹ کن اور تو شاہی رہنمائی بزو، یکے منی ایکسپیرینس اگر 20 سال ہیں، گڑا دگہ یک آرٹسٹ ایکسپیرینس 10 سال ہیں، باید ہیں 10 سال والا شی 20 والا ایکسپیرینس بزوری۔ ظاہر ہے، بالکل۔ گڑا آرٹ دیما رو۔ نوں آ گوشی، نا بابا، ما وارا نہ منی، گڑا آ آرٹ دیما نہ رو۔ تو وترا ہم پشتا برگائے، وتی آرٹا پشتا برگائے۔ بہتر ایشے کہ آئی یک بلاہیں زندے گوازینتگ و آرٹا آئی وابستگی ہستیں، تو گمائی ہر بگو، تو تننگسی وترا آرٹسٹ گوشگائے، تو لینڈسکیپ نہ زانے، اسٹل لائف نہ زانے، اور منیچر آرٹ چیے، اسکلپچر چیے، ریلیف چیے، ایشاں اول سر پیسے پدا بگو من یک آرٹسٹ ہوں۔ شریں اندازے کار کناں۔ صحیح، صحیح۔ اچھا، مطلب مستریں چیز کہ ماحول نہ بوگ ءِ سبب ہے۔ بلے انو فی الوقت کہ تئی کرا بلوچستان ءَ، مکران ءَ، ہما آرٹسٹ کہ چہ تو جونیئر آں یا تئی ہم عمر آں یا کہ گوں شما سنگتی و ہم روانی کنگا ہاں، تو مطلب کیا کیا گندگا ہے کہ پر امید ہے؟ تو چونکہ یک استادے ہے، تو پر امید ہے کہ آؤکیں وہدا یا استیں وہدا وتی یک شریں کردے پیلو کنگا انت؟ سر، منی جندے آرٹ ءَ بازیں مردم کہ ٹک ٹاک ءَ چارگ ءَ ایں، ما مرچاں گونڈ گونڈیں کٹیج دئیگ ءَ ایں، ٹک ٹاک ءَ پیش دارگ ءَ ایں، یوٹیوب ءَ بھی سرچ کنگ ءَ ایں، حفیظ گوہرجی منی آرٹ پیش دارگ بوگ ءَ ایں۔ تو ہمے لائک و شیئر کناں، پدا واٹس ایپ ءَ شما باز چیز سکگ ءَ ایں، جنکوک بہ باں یا بچکوک بہ باں۔ منی اگر فائن آرٹس کالج ءِ تہا سلیبس ءِ تہا موجود نہیں، من کوئی فرق نہیں۔ لیکن منی آرٹ روان دوان بوگا ایں، من گرلز کالج ءَ رہینے، پرائیویٹ اسکول ءَ رہینے، ما وت ریکویسٹ کنی، ما آرٹ ءِ بابت ءَ مرچی اتکوں، ما یک لیکچرے دیں۔ الحمدللہ مارا عزت دیاں، ما اودا لیکچر دیاں۔ شمودا لہتیں اسٹوڈنٹ کہ ہستاں، شما داخلہ زوراں، ما آناں راہاں پیش داراں، یونیورسٹی ءَ وانگ ءَ آیاں و شریں اندازے ءَ فارغ بوتگاں و اتکگاں۔ اے لیکچرانی سلسلہ ایوکا پنجگور ءَ ہیں یا تو تربت ءَ دگہ جاگہ، گوادر ءَ دگہ جاگہ ہم ترا اے موقع رسی؟ ما تربت ءَ کہ سر بوتگوں، ما تربت ءَ گرلز کالج ءَ شتگوں، لیکچر داتا، ما سے اسٹوڈنٹ فائن آرٹس ءَ تیار کرتا وانگ ءَ آیاں۔ واہ، زبردست۔ اے شاہینہ شاہین کہ بوتت، ایشی منی فرسٹ ایگزیبیشن بوتت، اے آت منی آرٹانا چارے پبلک لائبریری ءَ منی کاران چارتے، گڑا آئی من نزانی پس ءَ ناکو ءَ گوشی کہ اے جنکو کار سک ءَ شوق ایں۔ من گو نام کئے؟ گوشی شاہینہ شاہین۔ ایشی شوق ایں گسا گونڈ گونڈیں کارے کرتا۔ من گو فائن آرٹس ءَ اگر میٹرک کی کرتا، گڑا فائن آرٹس ءَ ایف ایس سی ءَ بعد اودا داخلہ دیاں۔ گڑا شت و ہمودا منا فون کو، ما اتکوں، ما استاد ءَ را رنگ کو، آئی داخلہ کو اور آئی یک تا فائنل کو، جوانیں کاری کو۔ ہاں، اے وڑ بازیں اسٹوڈنٹ ما دیم دات۔ شما ایگزیبیشن کجام کجا دمگا تنی وہدی چنچو ایگزیبیشن ترا یاد ہیں کہ شما بار زرتا و آ ایگزیبیشن توکا بیچے؟ اور یک 2011 منی یلا کراچی ءَ کہ استیں یک ایگزیبیشن ہی بوتا، سولو ایگزیبیشن، آئی تہا ہم شما بار زرتگ و اے ایگزیبیشنانی بابت ءَ مارا بگوش۔ وہدے کہ ما کراچی ءَ اتکگ اتوں، ادا سی وی او ءَ یک اسٹالے جنگ ءَ اتاں، من وتی آرٹ ءِ اسٹالے جگ گوں۔ تو یک مردے ات، منی کارانی چارت، نامی حبیب جان ات۔ کو چارے، کار چارگا وتی کارڈی دا۔ ہاں، صحیح۔ کہ صحبت نا، ہمیں ادارہ ثقافت تا، آرٹ کونسل ءَ فون کو کہ میں ایک بلوچ نوجوان آرٹسٹ، ما گوشاں ایشی میں ایگزیبیشن پہ کناں۔ گڑا آئی باقاعدہ یک ہالے ہم مئے بک کو، ما سہی نہ تو منی پینٹنگ اودا ڈسپلے بوتگاں، بینر ادا اودا جتا کہ حفیظی پینٹنگ ایگزیبیشن ہے۔ گڑا شریں اندازے ایگزیبیشن اور ڈپٹی اسپیکر شیلا رضا اے گیسٹ ات۔ گڑا ایشی منی کارانا چارے تو ہمودا منا گوہر جی خطاب دات۔ اچھا۔ جی۔ اے 2011 ترا گوہر جی، ما نوکی چہ بابت جست کنگا اتاں۔ جی۔ پرچہ بزاں گوہر جی ترا گوشتے؟ مطلب گوہر نایاب؟ من سرپد نہ اتوں۔ کہ ما و ما پنجگور مردم ادا گو انکا ہمگرنچکی نہ بوتا۔ گڑا ما دگہ یک آرٹسٹ چو پرانا آرٹسٹ یا من گوشی کہ آپ کو کیسے یہ بھئی نام ملا ہے؟ ہم 40 سال مسلسل کام کر رہے ہیں، ہمیں نام نہیں ملا ہے۔ من گو بھئی یہ کیسا نام ہے؟ مجھے تو پتہ نہیں ہے۔ گوشی یہ گوہر جی کا خطاب آپ کو ملا ہے، آپ کو پتہ نہیں ہے۔ ہاں۔ نوں من گڑا گلا بوت کہ من بھئی یک ایوارڈ و شیٹ نہ داتا، گوہر جی خطاب داتا، بلائیں چیزے۔ گڑا منی پدا ما وتی فیس بک، واٹس ایپ و آدگہ درینانا گوہر جی لکھتا و شاہی آباد گڑا منا وتی ایگزیبیشن ادا بو جوانیں سطح۔ صحیح، صحیح۔ دگہ شما ڈنی ملکاں، خلیج ءَ و دگہ دمگاں شما روگ بوتا یا شو رابطہ ہستیں؟ گپ اش کہ مئے جندے بلوچ دبئی ءَ، بحرین ءَ، کویت ءَ، انگو مچیں۔ بلے ما ہمے واہگ کناں شہ وتی بلوچ ءَ کہ من و شریف قاضی آں، ما شریں اندازے ءَ کار کنگ ءَ آں۔ باید ہمیش انت کہ شما وتی بلوچ ءَ، ایز اے بلوچ وتی کلچر و ثقافت ءَ پروموٹ کنگ ءِ خاطر ءَ اما کار تیار کرتا، تو ہمے ایگزیبیشن کہ اودا پکنے، مئے حوصلہ افزائی بی و تئی ثقافت اجاگر بی، اے بلاہیں واہ، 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 اے جوانیں گپے۔ شرپمندیں چاروک گوشداروک، من ہم کہ استیں وتی چینل ءِ توسط ءَ گوشاں کہ ما وتی آرٹسٹاں، وتی ازمکاراں، آہاناں کمک، آہاناں سپورٹ کنگ چہ جتا جتا وڑا وا۔ ایوکا اے نہیں کہ تو مالی سپورٹ کنے، آئی ءِ کہ استیں آرٹ ءِ، آئی ءِ کہ استیں فریم ءِ تہا آئی ءَ بہا زورے، بلکہ ما آئی ءِ واسطہ راہ و در پچ بکنیں آرٹسٹانی گا، آ مئے گشندہ بہ باں، مئے شاعر بہ باں، مئے کہ استیں حفیظ گورجی ءِ وڑیں کہ استیں آ ازمکاراں، آنی واسطہ راہ و در پچ بکنیں، جتا جتا دمگاں آنی واسطہ آرٹ ایگزیبیشن و ہمے وڑیں پروگرام، بلکہ درملکاں، بحرین ءَ، قطر ءَ، کویت ءَ، دبئی ءَ کہ ما بلوچ نشتگاں، ما آناں ہم گوشاں کہ آ بایدیں کہ اے وڑیں وتی آرٹسٹاناں، ازمکاراں دست بگراں۔ گورجی مئے کرا ما مطلب جہانی سطح ءَ و گپ نہ جنیں آرٹ ءِ بابت ءَ، بلے ما پاکستان ءِ سطح ءَ اگاں گپ جنیں، گڑا تو یک آرٹسٹ ءِ جہت ءَ چے مارے کہ نوکیں تجربگ آرٹ ءِ توکا چی آگا؟ بچار مئے کرا تیاب دپی دمگاں، خاران ءَ ما گندگا ایں، مرچاں کہ استیں سینڈ آرٹ آگا ایں، برن آرٹ و دگہ۔ اے و خیر آئی تہر آں، بلے آرٹ ءِ جند ءِ سرا کہ استیں نوکیں تجربہ، شما ظاہر ہے نگاہ سکیں، شما چارے، وانے اے چیزانا، نوکیں تجربہ اے مئے خطہ ءَ، مئے دمگ ءِ توکا آرٹ ءِ سرا چے نوکیں تجربہ بوگا ایں بوتا؟ مئے جند و ہمیش کہ صرف ما بلوچستان ءِ کہ باسی آں، ما بلوچستان ءِ نزدیک و سیڑ و گورے جو خوبصورتی ایں، ما آرا کور کرتا و رنگ زبان پیش دارگا اوں۔ مرچاں پاکستان لیول ءَ یا ڈنی سطح ءَ بچاریں، ماڈرن آرٹ رجحان زیادہ ایں۔ ماڈرن آرٹ آہستہ آہستہ 3D ءِ نام نیمگا رہگا ایں کہ آ شیش ہمے منگشی ہمے بلوچانی شی سمجھا ڈھن ایں۔ آ کمپیوٹرائز آ آرا یک ماڈرن آرٹ ءَ یا 3D ءِ نام ءَ دئیگا، کمپیوٹرائز وڑا آ دگہ یک اسٹائل ءَ بنائینگا ایں کہ اگر اے دیما پچارے تو کاغذاں، آ دیما پچارے یہ دبئی ءِ بادشاہ ءِ فوٹو ایں۔ صحیح، صحیح۔ تو اے وڑیں اے درا کمپیوٹر ءِ سرا 3D بنائینگا ایں۔ لیکن اما و ہما صرف سمپل آرٹاں کہ قدرتی منظر اما چاراں، کجا وڑا مرا میچ کن، ما ہمارا رنگ زبان ءَ پیش دارگا ایں۔ صحیح۔ تو بلے ما گندگا ایں کہ بچے یک زمانگی بوتا کہ ایبسٹریکٹ آرٹ مردمانی واسطہ یہ سرپد بوگ باز مشکل۔ مشکل بوتا۔ بلے ما جدید دنیا، نوکیں دنیا گندیں کہ ایبسٹریکٹ آرٹ مردمانا قبول کتا اور مردم کہ استیں ما گندگا ایں کہ والانی سرا، دیوارانی سرا کہ استیں ایبسٹریکٹ چیزانا کہ استیں جوڑ کنگا ہاں اور کتابانی کہ استیں ٹائٹل ما گندگا ایں کہ ہم کہ استیں ایبسٹریکٹ وڑا کہ استیں دیما آئیگا۔ گڑا اے مطلب یک سفرے کہ استیں آہانے یا روانے دیما، گڑا نوکیں نسل ءَ یا نوکیں پدریچ ءِ تہا اے شعوری صورت ءَ اے پختگی اتکگ کہ آرٹ ءِ ایوکا بلوچ ءِ گپ ءَ جنگ ءَ نہ آں، مطلب بلوچستان ءِ، اگاں ما بلوچستان ءِ گپ ءَ جنیں، آئی توکا سجیں قومیت نشتگ۔ گڑا شما کہ ایگزیبیشن وغیرہ روئے کائے، گڑا تو چو مارے کہ مردمانی توکا شعوری صورت ءَ یک بدلی آئے کہ آرٹ ءَ گوں یک نزیکی مردمانی بوگا ایں، مردم سرپد بوگا ایں چیز۔ جی ہو، گپ ایش کہ ما سرپدی ہما وھدا بی ایبسٹریکٹ آرٹ و سمجھا چہ ڈن ایں۔ انچو کہ ریمبرانٹ ایبسٹریکٹ آرٹ ءِ بانی ات۔ آرا گوشگ بو کہ what is abstract art؟ تو آئی گو کہ من ترا سمجھارنی پریکٹیکلی طورا، انچو تو نہ سمجھے۔ گوشتی ٹھیک ہے، باندا پلان باگے تا بیا یک درچیا، ما درچیا سرا یک مرگی کہ نندوک بیتیں۔ گڑا اے کہ محلہ کیتیں مرگی نشتا۔ گوشی کہ اے مرگ چے آواز کنگا ایں؟ گوشی منا سرپدی نے، لیکن ایشی آواز منا ایک عجیبی خوشی محسوس بی۔ گوشی this is abstract art۔ اے ہمیش ایبسٹریکٹ آرٹ کہ ترا ایک خوشی محسوس بی، لیکن سمجھا تی نئے۔ نئے، صحیح۔ تو ہمے حساب طبلہ، سور، ساز، اے ناچ، درا مردم ءَ را انچو اٹریکٹ کناں، لیکن مئے خاص کر ہما گلوکار ءَ علاوہ دگہ عام مردم شپ ءِ 9 ءَ تک کہ صبح ءِ 9 ءَ نشتہ، ہچ محسوس نہ کناں، صحیح، ایک عجیب خوشی محسوس بی، لیکن سمجھگا نہ۔ صحیح، صحیح۔ This is abstract. ہاں، گڈ۔ اچھا، تو کہ وتی تھیم ءَ وتی جوڑ کنے گوھر جی، تو مطلب پیسرا پلاننگ کنے، لہتے روچا چی ڈولا سوچگا ئے کہ منا کہ استے یک چیزے جوڑ کنگی ہے، تو آئی تھیم تئی مغزا چہ کرے، اگر اناگتی انچو کریئیشن کہ استے تئی درانگاز بی تئی کینوس سرا؟ گپ ایش کہ اول وتی تھیمز تی لازمی کہ تھیمز بہ بیتیں۔ دومی ایش کہ ترا ہما ٹیم با کہ موڈ بی، تئی کہ موڈ بی کارے گڑا تو کار کنے۔ بغیر ہمے استاد گوشی تو کارے کنگا ئے بے، تو اگاں تھکاوٹ محسوس کو، فوراً تی برش و رنگاں ایر کن، برش ءَ دور دے، بشودے دور دے، کار نہ کنے۔ شیشی تو یک اسٹروک جا، آ کلر نہ بی، آ کار نہ بی۔ بہتر ایش انت کہ گڑا اے ریکا تئی موڈ نہ انت، تو تھکاوٹ محسوس کنگا، گڑا پینٹنگ ءِ حلیہ تبدیل بی۔ صحیح۔ بہتر ایش کہ کوئی بھی چیزے تو وانگ ءِ تہا ئے، بالفرض تو وانگ ءِ تہا ئے، وانگ ءِ تہا ئے، تنو واب گرگا ئے، اے ٹیم ءَ تو چی محسوس کنے؟ ہاں۔ اے وانگ ءِ دوران ءَ لازم کتاب تئی دیما کپی، تو دیما نہ کپے۔ صحیح۔ گڑا فائدگ نہ بو، ہاں۔ بہتر ایش کہ وت تو کہ استیں چچو ساعت روچے کہ استیں وتی پریکٹس ءِ سرا یا انچو کہ گشندہ ای بی، سنگیت ءَ گوں نزیکیں مردمے بی، آئی ءِ کار بی ریاض کن روچے 2 گھنٹہ، 3 گھنٹہ، 4 گھنٹہ۔ ترا کہ استیں دگرے آرڈرے یا کارے گون نیستیں، بلے تو کہ استیں وتی ظاہر پریکٹس ہم کنگی، ہاں۔ یلہ دئیگی نے۔ ہاں۔ شوق ہیں، شوق۔ شوق ہے رندے۔ تو روچے چچو گھنٹہ یا ساعت وتی رنگ و بروشانی گوما گوازینے؟ گپ ایش کہ منی جندے اگہ تنخواہ نیم منی خیال رنگ و کینوس و ایش وا سرفیس بیتیں، تو من ایشاں زوریں وتی گسا کارین و ہر وھدا من کار کنگا اوں۔ منی کار ءِ طریقہ ایش من وتی ٹائم ٹیبل ءَ بنائینتا۔ 9 ءَ بگرے تانکہ 1 ءَ من کالج ءَ اوں۔ گو کہ منا اودا اگر سلیبس نیستیں، من پرائیویٹ اسکولانی لیکچرے دئینیں و کائینیں، کس را خبر نہ۔ بلے شدا من 1 بج بیتیں، من پدا وتی گسا رئینیں، نماز وانی، کمو آرام کنی۔ شاہی بعد من 4، 5 بجا عصرا بعد یا 4 بجا بعد پدا من کار تانکہ مغربا من کار اتاں۔ اچھا، واہ، جی، واہ، من واہ۔ وتی باقاعدہ ٹائم ٹیبل وڑ بنائینتا۔ صحیح، صحیح۔ کجا وڑا من کار کنی نے، منی باقاعدہ ایک اکیڈمی وتی بنائینتا گسے تا۔ گوھر جی، مطلب آرٹ ءِ و خیر قیمت بندگ نہ بی کہ انچیں آرٹ آں کہ بظاہر و سمپلیں آرٹ بلے آ لکھانی حساب ءَ کہ استیں، آ کہ استیں مرچی انٹرنیٹ سرا دگہ جاگہ کہ استیں موجود ہستاں۔ بلے مئے کرا مطلب بلوچ آرٹسٹ کہ استیں، نوں چے توقع چے داری کہ یہ آرٹ کہ یک آئی سرا محنت کن، شریں محنتے کتا، آ تئی ہیالا چنچکا بہا بوگ لوٹی یک آرٹ، مطلب توقع چے بوگ لوٹی آرٹسٹ؟ اول و ایش کہ ہما آرٹسٹ کہ وت تخلیق کنگا ایں، آرا ہم خبر نہیں کہ من اے پینٹنگ ءَ چکسے بدیں۔ کہ پینٹنگ ءَ ہنچو گوشے کہ پینٹنگ ءَ را کوئی قیمت نہیں۔ ظاہر ہے، بالکل۔ ہاں۔ اور اگر قیمت نہیں گڑا عام من وت یک آرٹسٹ ہوں، من وت نزانی کہ من اے پینٹنگ ءَ چکسا بدیں نہیں۔ ہنچو کہ من ایران ءَ ایگزیبیشن بوتت، من و شریف قاضی ما یکجا شتگ اتاں اودا ایگزیبیشن ءَ۔ گڑا منا گوشی کہ ہما مئے کہ کلیگ سنگت اتاں، گوشی کہ اے پینٹنگ ءَ تو قیمت بلے چکسے دئیش۔ من گو بھئی شمئے حد ءَ قیمت چہ زیادہ ہیں، تو قیمت ءَ بلک۔ گڑا آئی یک پینٹنگ ءِ قیمت 35,000 لکھے۔ اور الحمدللہ 1,20,000 منی اودا 1,50,000 غالباً منی پینٹنگ بہا بہا بوت۔ بوت، جوان، ہاں۔ جوان، جوان۔ اور اے چنہ کہ پینٹنگ ءِ قیمت نہیں۔ صحیح۔ نو، پنجگور ءِ آرٹ ءِ قیمت مختلف ہیں، تربت ءِ مختلف ہیں، کراچی ءِ کہ کائے مختلف ہیں، شدو کہ ڈنا تو سفر کنے، ہاں، اود ءَ پدا دو گنا ہیں۔ صحیح، صحیح۔ بچار ما گندگا ہیں کہ مرچی باندا آن لائن ہر چیز مطلب آن لائن سرا کسے شتا شفٹ بوتا، آرٹ بہ بی، سکگ و سکارنگ عمل بہ بی، یا تو موسیقی بہ بی، دیگہ بازیں چیز ہستا کہ آن لائن مردم شارٹ کورس کنگا، وتی پروڈکٹ ہم کسے بہا کنگا۔ آیا مئے کرا اے نوکیں ٹیکنالوجی، انٹرنیٹ وغیرہ اتکا، اے ٹولز کدی شما سوچتا، فکر کتا، ایشرا کارمرز کنگے کہ وتی آرٹ آناں ڈنی دنیا ءَ بہا کنگے یا آن لائن اودا ایر کنگے یا چوشیں تئی پلیٹ فارم ہستیں کہ مئے چاروک گوشداروک اگاں آن لائن اودا آگ لوٹاں، گڑا آنی واسطہ سہولت بہ بی کہ در ملک اگاں ڈنی ملک ءَ جاگے نشتہ کہ آ فزیکلی وت کسیں گوں شما دوچار کپت نہ کناں، دیم پہ دیم بوت کت نہ سر، مستریں وجوہات نیٹ ءِ گیں، وہدے نیٹ بی گڑا تمام کار باں۔ مئے انچیں پسماندہ ما علاقہ ءَ تو کہ نشتگاں کہ اودا نیٹ ءِ سہولت نی۔ نیٹ ءِ کہ سہولت نہ بی گڑا تمام چیز ڈسٹرب آں۔ صحیح گوشے۔ ہاں۔ تو اگر ہست گڑا نیم گھنٹے واسطہ پدا غائب بی، یعنی تو آئی آن لائن ءِ مطلب ہمیش انت تو گوں من آن لائن بو، یعنی آ ٹوٹو سرمایہ داراں، آ بزنس کنگا ہیں، آ تو کو آن لائن کہ بے تو تی کارا کشے، تو آن لائن فوراً نیٹ شت، مسئلہ خراب بو۔ تو یہ وجہ ما شمئے گوما نیست۔ نیٹ نبوگ وجہ مسائل ہستا۔ اچھا، گڑا شمئے کہ ہرچی کہ بلوچستان ءَ اے آرٹسٹ ہستاں، شمئے برادری ءِ مردم ہستاں، کولیگز ہستاں یا ڈنا ہستاں، انچو کہ تو ایران ءِ نام گئے، آہانی گوں انچو یک مربوطیں شمئے حال احوالے، یک نزیکی استیں کہ شما شیئر کنے وتی تجربہاں یکی دومی ءَ مختلفیں وہد وہد ءِ سرا چوشیں چیز استاں؟ جی ہو، مئے پینٹنگ ڈنی سطح ءَ باز پسند کرتگاں۔ آن لائن ما چیزوکے کہ یک دو آرٹسٹاں چو رابطہ بوتگ، کار مئے چارتگاں، پسند کرتگاں۔ لیکن ایشی کہ اود ءَ پدا پینٹنگانی برگ یا مئے جندے روگ ءِ واسطہ مشکلات ایشی کہ مزنیں زرے ہم لوٹیتیں۔ صحیح۔ آئی واسطہ پدا ہمے پینٹنگانی برگ ءِ واسطہ منا یاد بی آرٹ سین ءَ منی پینٹنگ ایر ات، تگرد ءِ سرا من بنائینتت۔ تو آ گوشگا انت کہ بھئی اے تی پینٹنگ ءَ 80,000 ءَ زورگا ایں۔ من گلا بوتوں، من گو بدے۔ گوشی 80,000 ءَ زورگا ایں، ایشی 60,000 ٹیکس آں، ترا دئیگی آں۔ من گو مہ دے۔ نوں اے وڑ۔ ہاں، نہ، من اے گوشگا اتاں کہ بالفرض تئی وتی فیلڈ ءِ مردم کہ استاں، شمے وتی کہ استیں ماہ ءِ سرا، سال ءَ، سال ءِ سرا چو گدرنگ استاں، حال احوال استیں، موبائل، واٹس اپ ءَ بلوچستان یا بلوچستان ءَ چہ ڈن چوشیں گروپے شمے استیں، واٹس اپ گروپے کہ اودا شما آرٹسٹ نندے وتی کہ استیں تجربہ شیئر کنگ ءَ اے وڑیں ما گروپے بنائینتا، بلے ہما مئے وتی آرٹسٹاں، جیسے کہ تربت ءِ، پنجگور ءِ، گوادر ءِ، اے ما یک گروپے بنائینتا، بلے اے گروپ ایشی کہ چیزے بیت ایں گڑا یکے دومی ءَ رابطہ بی، اے گروپ مکمل خاموش ایں۔ اے اگر گپ ایشی کہ کار تو ایگزیبیشن نہ بی تو کار یکے دومی کاراں اپریشیٹ پکاں، ایکسلنٹ پکاں، گڑا آئی حوصلہ افزائی بی۔ گیشتر بی۔ لیکن آ کاراں پیش دارگا نیاں نا، کار کنے پیش دارے۔ کار بھی نہ کنگایاں۔ ما گروپ بنائینتا، الحمدللہ گروپ ءِ تہا چیزی پینٹنگ آں پیش، شیئر کنگایاں و تجزیہ بوگا نہ انت نا۔ گروپ ءِ تہا تو تجزیہ پکا، بھئی حفیظ صاحب، من اے پینٹنگ ءَ را دیم داتا، ایشی تہا خامی خوبیاں پیش بدار، اے چون لگگا، اے ریئلسٹک پینٹنگے، ایشرا تو چے محسوس کنگا، اے چون ایں؟ مارکیٹ ءَ ترا گوں وابستگی ہے، چون ایں مارکیٹ ءِ حوالے ءَ؟ بلے چوشیں رجحان نے۔ نہ، شما وت کمو چو جہد، گورجی کتا کہ ما پچے یک وہدے دیستا، باید و ایشیں کہ پبلک یا مردم ہما کہ ہستومندیں مردم آ شمئے آرٹ ءَ وت ارزشت بدیاں بزوراں۔ ما یا وہدے دیستگ ات کہ لیاری ہمینچو کہ ہوٹل استاں، یک کماشیں با سینئریں استادے است ات، استاد نظر محمد بلوچ کہ یک شریں آرٹسٹ ات۔ من اے انٹرویو ہم ریکارڈ کتگ ات، یا وہدے لبزانک ءَ غالباً منی یلہ چاپ بوتگ ات۔ تو لیاری ءَ ہر یک ہوٹل یک ریسپشن ءَ کہ تو رسے، آئی ءِ پشت ءَ بیک سائیڈ ءَ کہ استیں آرٹے لگتا، یکے ناس ارچنگا ایں، یکے کہ استیں تورے بستہ روگا ایں، بلوچی کلچر ءَ، آئی ءِ علاقہ ءِ ندارگ ءَ پیش کنگا۔ شما چو وت مطلب جہد کتا کہ بس مرچی باندا مئے شمئے بلوچ کہ استیں بلڈر استاں، ٹرانسپورٹر استاں، انو تئی پنجگور ءَ چچو ٹرانسپورٹ آں، تئی کرا تربت ءَ چچو ٹرانسپورٹ آں، گوادر ءَ چچو ٹرانسپورٹ آں۔ آ اگاں ہر یک ٹرانسپورٹ شما یک یک آرٹ کہ استیں بجنتے، اے کہ استیں چچو مردم سفر کن رو۔ شما وت چو کوشش کتا کہ آرٹسٹانی یک گروپ یہ شکلا سے چار مردم، اے مردمانی گوما ملاقات کنگے، آوانا قائل کنگے، آنا گوشگے کہ وتی ٹرانسپورٹ ءَ مئے آرٹ ءَ بجنے، اے ہوٹل ءَ شمئے بلوچی کاروباری مئے آرٹ ءَ۔ شما اے کوشش کتا یا انگت ءَ اے نیمگا ہم چٹ شمارا دلپروشی استیں کہ شما نہ روئے مردم؟ ما دریں چیز ءَ تجربہ کرتا۔ ما ہما مردمانی، من یاد بی ٹوٹو سرمایہ دارانی ما لوگاں شتگوں، ایشانی پینٹنگ ہنچو خوبصورت گس کرتگاں، لیکن آرا وتی ثقافتی پینٹنگ دوست اگر نہ بی یا نہ سمجھیتے ہم۔ ما چارتا ما ہمے گوشتا کہ تو بھی ایشی چکا خرچہ کرتا بلڈنگ ءَ؟ گوشی ما 5 کروڑ کرتا۔ من گو اگر 5 کروڑ ءَ تو بلڈنگ بنائینتا، اگر 5 لکھ ءِ پینٹنگ بجنے زیادہ رونق داری بی۔ صحیح۔ اور ون سم نزان پینٹنگ چی ایں۔ اگر تو گوشے کہ یک پینٹنگ ما 40,000 روپیہ، گوشی باز مہنگا ایں، ما زرتی نہ کنی۔ اور روبینا فلیکس ءِ سرا یک چیزے و خوبصورتے بنائینی تو پریمی کجنتے، بلے تئی پینٹنگ نزوری۔ ایشی ظاہر بی کہ آرا گو آرٹ و فن ءَ محبت اکا نی، و سرپدی نی۔ صحیح۔ سرپدی نیست۔ اچھا، ما گندیں کہ دگہ چیزے شما وھدے کہ آرٹ ایگزیبیشن ءَ کہ استیں بار زورے، باز رندا تئی آرٹسٹ، تئی گروپ ءَ منی سنگت ہم استاں، چو کہ شریف قاضی ایں، دگہ تربت ءِ جان پینٹر ایں، دگہ دگہ استاں۔ ما آہانا گندیں کہ آہانا وتی می آرٹ گونا مکران ءَ پیداک ءَ راہ ءَ ہور ءَ سے سے روچ ءَ راہ بند ءَ۔ آئی ءِ کرا چوشیں سسٹمے نی کہ ایشی ءَ بہ پاریزی۔ پدا کہ کراچی ءَ شر فریم کنگ ءِ واسطہ شما کائے، اے چونیں جنجالے ادا شمارا یک فریم یک بوگ ءَ چچو کہ استیں زر لگی، و اودا چہ وھدے کہ آرٹ ءَ کارے ادا فریم ءِ واسطہ کنگ ءِ واسطہ ایشی ءَ چون پاریزے شما؟ اے کاغذ ءِ سرا ایشی ءَ اگاں ترمپے آپ بلگی و شتا، اے پروسس شما اے جنجال ءَ چہ چون گوزے کائے شنا کنے؟ و چنچو زر لگی فریم بوگ ءَ؟ باز زر لگیتیں۔ یکے ایش کہ ما وتی پینٹنگانی فریم ءِ کنگ ءَ چک پروسس ءَ بعد کوئٹہ یا کراچی ءَ ما کائیں فریم اش کناں، پدا ایشاناں گوں حفاظت ءَ مئے کٹایاں، پدا ما کائیں اش ادا بس ءِ تہا، منی جند بوتا، من گڑا بس ءِ تہا ڈگیانی تہا نہ کرتگاں، من باقاعدہ یک سیٹے بک کرتا کہ اے بھی منی پینٹنگانی مارا دوستاں، پرچہ کہ ما گوں آرٹ ءَ زیادہ ہمدردی است و محبت کرتا۔ گوں باریکی باریکی یک پینٹنگ ءِ سرا ما دو دو ماہ جناں۔ اور ایشاں ما بیان ڈگی ءِ تہا دور بداں، اے بوت نہ کن۔ صحیح۔ یعنی بلائیں پروسس ءَ بعد، جنجالی ءَ بعد، ما ایشاں کجام وڑا ما کایاں بنائیناں و فریم کناں، لیکن ایشانی چاروک ءِ واسطہ، چارگ ءِ واسطہ کس تیار نہ۔ خاص کر مئے بلوچ بیلٹ ءِ مردم آرٹ ءَ فن ءَ شہ دور ایں۔ گڑا مطلب اے وا گوھر گڑا یک باز مطلب دلپروشیں گپے کہ شما یک فنی ءِ، ازمی ءِ کہ استیں واہند ءِ۔ وہدے ظاہر ہے تو ہمے راج ءِ واسطہ، ہمے قوم ءِ واسطہ کنگ ءَ ئے، تو گوشے کہ چلو منی لاپ و استیں، منی کہ استیں روزگار ہم استیں، بلے تو کہ استیں وتی ثقافت ءَ، وتی راج ءَ، وتی زبان ءَ، وتی کلچر ءَ کہ استیں آئی ءَ پیش دارگ لوٹ ئے، ہما راج ءِ واسطہ کنگ لوٹ ئے، آ راج و ترا چہ بیگانہ ایں۔ گڑا اے وڑا تئی ظاہر ہے تو یک استادے ئے، ترا تو یک ادارہ یے وانے، تئی ذریعہ معاش یا حدی ءَ تاکہ بزاں آئی ءِ کنڈ یک حدے ءَ تاکہ 100 درصد اگاں نہ بی، یہ کسانی تنخواہ گوں تو نیم زر و گیشتریں زر و تئی بروشاں و رنگا رو۔ من کلا یک رنگے یا بروشے نہ بی، 8، 10 ہزار کلدار آئی ءِ قیمت ایں۔ انگت زیادہ ہم بوت کت کن۔ نوں گپ ایش کہ مرچاں ہر فرد آرٹسٹ جوڑ ایں۔ ایشرا یک شوقے بس حسابا زورگ و رہگایاں۔ من یاد بی، من ادا یک اسٹیشنری والا یدا نشتگ اتوں، تو ماڈرن ماڈرن جنک بچک آتکگ اتاں، کہیں کلر بزو، برش بزو، اور من گوشی، ہاں، گوشی، یہ بھئی سب آرٹسٹ ہیں۔ نوں ہر فرد کہ آرٹسٹ بو، یک کیشے رنگ پدا ہمیشانی وجہ مہنگا بی۔ کینوس سرفیس ما زرت نہ کناں۔ ما یک خیر ملازم یوں، منا اینکا اپروچ کہ من بزوریں، بلے ایشی کہ شریف قاضی وڑیں کہ آ بے روزگارے، آ لوٹی کہ بھئی من وتی کلچر ءَ پروموٹ بکنی، لیکن آ را شک کجا اے رنگ و برش ءِ زراں شک کجا در کرت بکن۔ شاہی ءِ علاوہ بازیں ہنچیں مردم ہستاں کہ بھئی من گوشگاں تو کار بکن، گوشی حفیظ جان کار مکنی، کار ءِ واسطہ رنگ ءِ ضرورت بی، کار ءِ واسطہ برش ءِ ضرورت بی، سرفیس ءِ ضرورت بی، یک واٹر کلر یا پیپر یا 2000، 3000 قیمت ایں۔ ایشاں مشک کجا بیاریں۔ تو اے وجہ کار ءِ انجام ءِ سبب ایش ایں۔ تو یک پینٹنگ یا اگر 10 ہزار بہا بی، گڑا آئی رنگ و برش ءِ زر در ات، دیما ترا آئی حوصلہ افزائی بی، کار بی۔ من شہ موجودہ حکومت ءَ ریکویسٹ کنی کہ ہر علاقے ءِ ڈسٹرکٹ ءِ ہیڈانا آ بگوشی کہ ہر بلوچ آرٹسٹ یک پینٹنگے شریں قیمتے ءَ بزو وتی آفس ءَ بجاں۔ جوان۔ گڑا آئی پینٹنگ ہم درکایاں اور شریں کار ہم کاں، ہمے کلچر پروموٹ بی دنیا سبرا۔ بلے نوں اے کارا کے پکاں؟ حفیظ جان، من ہم وتی ہے کہ استیں پلیٹ فارم ءِ سرا وتی ہما استومندیں واجہاں کہ آ ڈنا نشتگاں یا ملک ءِ توکا نشتگاں، پدا یک رندے من آناں گوں دزبندی کناں کہ آ مئے اے آرٹسٹ چما چہ شما چہ پنڈگ نہ لوٹگاں، دگہ کمک کنگ نہ لوٹگاں۔ آ لوٹگاں کہ منی ہمے کہ محنتیں، ہمے کاریں، ایشرا ہائی لائٹ بکن، ایشرا ظاہر بکن، ایشرا بزور۔ انچو کہ من تو کہ استیں مارکیٹ ءَ رویں، من تو کہ استیں نیادی ءَ رویں، اودا درقومیں آرٹسٹے، من تو آئی ءَ زانیں نہ زانیں، من تو آئی ءِ پینٹنگز ءَ بہا زوریں، من تو آئی ءِ چیز ءَ بہا زوریں، آئی ءِ شرٹ ءِ سرا کہ استیں، ہمے شرٹ ءَ کہ ما گورا کنیں، یک دست قلمے کہ استیں جتا یا بروشے جتا و من تو آئی ءَ کہ استیں 500 ءَ، 1000 ءَ، 2000 ءَ، 10,000 کلدار ءَ بہا زوریں۔ بلے منی تئی مزنیں آرٹسٹ کہ منی تئی لوگ ءِ کشا نشتہ، منی تئی ہمساہگیں، منی تئی ملک ءَ نشتہ، منی تئی صوبہ ءَ نشتہ، من تو پرچا آئی ءَ کمک مکنیں، پرچا آئی ءِ آرٹ ءَ مزوریں؟ من امیت داراں کہ منی اے انٹرویو ءَ چہ پد ہما کہ استیں مئے استومندیں بلوچ کہ آہاناں ادارہ ءَ چہ آنی تعلق ایں یا کہ آ بزنسے رن کنگا ہاں، بزنسے چلائینگا ہاں، خصوصاً من ٹرانسپورٹر آناں کہ استیں اے چیزا باز دزبندی ءَ گوں ما گوشاں کہ اے آرٹسٹانی آرٹاں وتی ٹرانسپورٹ آنی توکا بجناں کہ ٹرانسپورٹ ءَ ڈیلی چچو مردم سفر کنتیں، چچو کہ استیں آنی آفیساں کہ استیں مردم رواں کاں۔ گوہر جی، باز وشیں نیادی ءَ دیوانی ءَ گوں تو کہ استیں بوتگ ءَ، ظاہریں یک کسانیں نیاد توکا سرجمیں گپ نہ باں، بلے البتہ یک چیزے منا وشی بوگا ایں کہ یک نیمگے وشی بو ہم بوگا ایں و دومی نیمگا دل ہم کہ استیں گریتیں کہ وہدے ما شمئے اسٹوری ءَ شمئے قصہ ءَ دلپروشی ءَ گا آرٹسٹانی گا، ایوکا تئی نہ بلکہ پوریں بلوچانی ہما کہ آرٹسٹ آں۔ بلے منا شریں وشی بوگا ایں کہ تئی پیمیں یک سنجیدہیں استادے و وتی فیلڈ ءَ چہ ماہریں مردمے کہ آئی ءَ وتی شعبہ ءِ کہ استیں ہما کارانی نازرکیانی بابت ءَ ہم گوشت، آہانی جنجال و جیڑہانی بابت ءَ ہم گوشت، مخلوق ءَ را کہ استیں ٹوہینگ ءِ ہم جہد کت و وتی جنجال و ہما کہ ڈکھ و غم استاں آہان ہم کہ استیں شیئر کت۔ گوہر جی، ما یک رندے پدا تئی منت ءَ گریں اور باز باز تئی مہربانی کہ تو پنجگور ءَ چہ اتئے، مارا اے شرف بخشات۔ ما پنجگور ءَ ہم کائیں، تئی کاراں کہ استیں پدا گندیں، تئی اسٹوڈنٹاں، تئی شاگردانی گوما ملاقات کنیں۔ مئے دعا ایں کہ شما گیشتر سوبمند بات۔ بس سلامت بہ بئے، منتواراں۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔